تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل ڈلگری نیوز۔ اج اساں موجود ہاں بہت پیاری جگہ ہے جی، آزاد کشمیر چکسواری پنیام نے اندر۔ اتھے کافی زیادہ کوٹھیاں، بنگلے یو کے آلے نے ڈبے۔ ٹھیک ہے جی، ایک کوٹھی ساڑے نال، عاقب صاحب اس کی چیک کراؤ کہ اے ڈبی ہوئی اس وقت پانیے نے اندر۔ تے کافی زیادہ اتھے نقصان ہویا، مکان جڑے مڈل کلاس لوگ ہیں انہاں نے، اے کسے یو کے آلے نی کوٹھی ہے اور مسجداں، درس اتھے ڈبے ہوئے۔ اج نی ویڈیو تساں کی چیک کرانے آں، بڑی سوہنی ویڈیو ہے۔ ساڑے نال رہے تے ساڑے چینل کی کرے سبسکرائب۔ ناظرین، اج اساں موجود ہاں پنیام چکسواری آزاد کشمیر نے اندر۔ اتھے ہر سال نی طرح اس سال وی کافی زیادہ کوٹھیاں تے بنگلے منگلا ڈیم وچ ڈبی گئے، او وی یو کے آلیاں نے۔ کافی زیادہ اتھے نقصان ہویا اس واری وی۔ اے جڑا سامنے تساں گھر تکنے پیو، کافی زبردست قسم نا بنگلہ بنتا ہوا۔ اس کی چار چفیریاں پانیے گھیریا ہوا اور اس نا فرسٹ فلور اس وقت دوستو سارا نا سارا پانیے وچ ڈبا ہوا۔ اساں اتھے پہنچنے واسطے کافی دوروں سفر کری تے آئے ہاں اور تساں کی دسنے واسطے اساں آئے جی پنیام چکسواری۔ کافی زیادہ اتھے نقصان وغیرہ ہویا۔ 5، 6، 7 سال پہلے جلے منگلا ڈیم کی رائز کیتا گیا، اس نا پروجیکٹ جڑا اس نیاں دیواراں اس کی زیادہ کیتا گیا۔ اس ٹائم اے فرسٹ ٹائم ڈبے سے، لیکن ہن اے دو ترے دفعہ پانیے وچ آئی چکے۔ اساں اتھے مقامی بندہ ایک، اس نے کولوں اساں کشتی گھندی، کشتی نے ذریعے اساں انہاں تک پہنچے، کیونکہ خشکی پروں کوئی رستہ انہاں کوٹھیاں جیاں نہیں جائی سکنا، کیونکہ اگے پانی آ۔ تے بالکل نالوں اے ویسے روڈ جانی پئی، لیکن اگے پھر کافی جڑا نا 5، 7 گز جڑا پانی آ کنارے تو اگے اے کافی دور ہی آ۔ لیکن ایک اساں کشتی گھندی، کشتی نے ذریعے اساں اتھے پہنچنے نی کوشش کیتی۔ تے تساں کی دسنے پیاں اس ٹائم ڈرون فوٹیج وچ کہ کس طرح کوٹھی ایک بڑی سری ہے، او پانی نے اندر ڈبی ہوئی۔ اساں جسلے وی ویڈیو لانے آں، لوک آنے جی آزاد کشمیر آلیاں معاوضے چائی گھندے، او انگلینڈاں چلے گئے، انہاں گڈیاں چائی گھندیاں، یہ ہوئی گیا، وہ ہوئی گیا۔ لیکن اس نا مین جڑا اساں تساں کی پوائنٹ آف ویو دینے آں کہ جڑے بندے سمجھدار ہے، او کدے وی یہ گل نہیں کرنے کہ معاوضہ، اساں اپنے گھر رہنے پے آں، ساڑا گھر آ، اساں کی کوئی ہے جی وینو پیسے تاں تساں اتھوں نکلو، ٹھیک ہے، سارا کچھ چھوڑی، تے پھر بھاویں پیسے دین نا، پھر وی او گھرے نا دکھ ہونا، اپنے گھر چھوڑنے نا دکھ ضرور انسان کی ہونا۔ اس چیز کی سوچیا کرو کہ اساں کی اگر کوئی چیز تے پیسے دے، چاہے او زیادہ ہی دے، اتنے زیادہ کروڑاں چ دے، لیکن اساں اپنا گھر کدے وی نہ چھوڑنے۔ ایڈا سوکھا اساں جی، اساں کی پیسے نہیں چاہینے، اساں اپنے گھر رہساں۔ انہاں ایک اپنا گھر نہیں چھوڑیا، انہاں اپنے آباء و اجداد دیاں قبراں وی پانیے نے اندر چھوڑیاں، ہر سال چھوڑنے، اور کافی دکھ اور کافی افسوس نا مقام آ کہ او چھوڑی تے چلے جانے، واللہ عالم کدھر جانے۔ اتھے کوئی ٹاؤن شاؤن نہیں بنتے وے، اتھے چکسواری ٹاؤن آ، مڑی اونوا ٹاؤن آ، ڈڈیال ٹاؤن آ، اتھے ٹاؤناں چ کچھ لوگ پنجاب وچ چلے گئے، کچھ انگلینڈ وچ چلے گئے مجبوری نے تحت۔ ظاہری گل ہے، ہر سال انہاں کی پانی تنگ کرنا، لئی جائے تے اگلے سال پھر چڑھی جانا، تے پھر انہاں کی در بدر ہونا پینا۔ انہاں متبادل گھر تاں اس ٹائم بنائے وے، لیکن جلے اکثر لوگ جڑے آخنے کہ اساں جلے پانی لئی رہنا، سطح منگلا ڈیم نی نیچے چلی جانی، تاں اساں پھر واپس اتھے آ جانے آں۔ اس ٹائم اساں ایک ہور گھر تساں کی دسنے آں، بڑا سوہنا گھر بنتا، اور پتہ اس طرح لگنا کہ بڑا ایاں چھاواں شاواں والے بوٹے انہاں لائے سے، اور بڑا زبردست گھر سا، بڑا ایاں ٹھڈا جا ایریا ہے دسنا کہ کافی گھنے درخت ہے اور انہاں وچ اے جڑے مکان ہے اور کافی خوبصورت ترین اے ڈیزائن کیتے گئے۔ سنگل سٹوری ہے لیکن بہت ہی عمدہ طریقے نال اے بنائے گئے سے۔ منگلا ڈیم نی گل کیتی جائے، اس ٹائم 1242 فٹ لیول جڑا او کمپلیٹ ہوئی گیا منگلا ڈیم نا، اور اپروں او فلو کرنا۔ تساں ٹک ٹاک پر ہی تکنے ہوسو، فیس بک بھی تکنے ہوسو، تساں کی یوٹیوب پر بھی دسنے ہوسن، لیکن اس ٹائم او اوور فلو کرنا پیا، اور 75,000 کیوسک ایک نی تے دوئے جڑا او لازمی چھوڑنے پے پانی۔ اس ٹائم اللہ نا گھر تساں کی دسنے پے آں ڈرون فوٹیج نی مدد نال کہ اللہ نا گھر بالکل پانی وچ ڈبا ہوا، یعنی کہ مسجد اس ٹائم تساں تکنے ہو کہ اساں کشتی جڑی ہے او بالکل اس نے چھتہ پر جائی نا تے او بدھی تے کافی جڑا نا۔ اور ایک اور میں تساں کی گل دساں کہ ساڑے بھائی یوٹیوبر جڑے وی جانے مسجد اپر کوشش کریا کرو، اپر چڑھی نہ کریا کرو۔ ساڑی مجبوری سی، اساں سائیڈ پر لائی نا، تے اساں مسجد اپر پیر نہیں رکھیا، اساں اتھے کشتی وچے کھلی نا، تے باقی ویڈیو وغیرہ جڑی ہے او شوٹ کیتی۔ تے بڑی سوہنی مسجد ہی، بڑا اس نا جڑا نا مینار آ اک سائیڈ اپر، اور اپر اس نے چھتا پر وی سنگ مرمر لا، کندھاں کی سنگ مرمر لا، اور اے جڑا اس نا مینار آ، اس کی وی سنگ مرمر لا، اور کافی زیادہ جڑا نا اللہ نے گھر پر کسے پیسے خرچ کیتے، اللہ تعالیٰ اس کی اجر دے جی۔ اور کافی اک مسجد نہیں کافی، اساں نیکسٹ اک سیکنڈ پارٹ بناساں کہ ساڑے کول اک سیکنڈ پارٹ وی ہے، جس وچ اور اساں کوٹھیاں اور مسجداں اور جڑے گھر وغیرہ ڈبے، او وی تساں کی دساں۔ لیکن اس ٹائم اساں پارٹ 1 تساں کی دسنے پے آں۔ ساڑے چینل کی لازمی سبسکرائب کرے، ویڈیو کی لائک کرے، تاکہ نیکسٹ نے پارٹ جیسا ہی اساں یا کوئی اور ویڈیو اپلوڈ کراں، تساں جیاں سب تو پہلے اچھے۔ اے بالکل دروازیاں تو وی اپر چلا گیا پانی، اور کافی زیادہ اتھے گہرا وی آ پانی۔ تساں اندازہ لائی سکنے کہ دروازیاں تو اپر چلا جائے بندہ، دروازے جی ہونا اچا، تے دروازیاں تو اپر بندے نی پہنچ تو دور ہوئی گیا پانی۔ اے تکی سکنے ہو قریب تو کہ کتنی خوبصورت مسجد بنتی ہوئی۔ اک اے کوٹھی ہے، اس طرح نیاں اور بہت ساریاں کوٹھیاں اس طرح ڈبیاں ہوئیاں اس علاقے چ، اور انہاں علاقیاں چ گل کیتی جائے تے اے کافی افسوس نا مقام ہے کہ اتھے لوک قبرستان کافی زیادہ ڈبے ہوئے، جنہاں کی آخو تساں کہیں اساں لے پانی لینا اولا جانے وی رہنے آں کہ تکنے آں منگلا ڈیم نیاں جڑیاں قبراں، منگلا ڈیم نیاں زیادہ چشنیاں بالکل او جڑا نا زمین بوس ہوئی جنیاں، کچھ وچ زمیناں نے چلیاں جانیاں اور کچھ نا نام و نشان ہی مٹی جانا۔ اگر پانی وچ چلا وی جائے تو تساں کی پتہ کہ بندہ جڑا او مٹی نال مٹی ہوئی جانا، تے مٹی وی پانی جڑا نا او وی گھنی جانا۔ بعض منگلا ڈیم نے پانیاں نی وجہ تو صرف قبراں نے صرف نشان ہی انہاں نیاں پڑیاں ہیاں بس۔ انہاں وچ جے آہو جے کوئی ہڈی یا کوئی اس طرح نا کوئی سسٹم ہوسی، کیونکہ بندہ آنے ہڈیاں وی خاک ہوئی جانیاں۔ تے او گل کونی ہونی، کیونکہ جدھروں پانی پھری جائے اک واری ادھروں کوئی چیز نہیں چھوڑنا۔ تے دور دور تک باقی کنارہ کوئی نہیں دسنا، اتنے زیادہ ایریے پر اے منگلا ڈیم پھیلیا وا اور کافی ہی زیادہ جڑا نا اور دور دور تک پھیلیا۔ پانی نا رنگ بالکل سبز، جس طرح درختاں نے پتے ہونے اس طرح، اور دور دور تک تکو تساں کی کوٹھیاں، بنگلے، مسجد، اللہ نے گھر اور چھوٹے گھر وی، جڑے غریب طبقہ سا، انہاں نے وی گھر ڈبے وے اس پانی نے اندر۔ اور واللہ اعلم اساں کی اس چیز نا نہیں پتہ، لوگ کمنٹ کرنے اساں کی ٹک ٹاک اپر، یوٹیوب اپر، فیس بک اپر، جیسے ہی اساں ویڈیو اپلوڈ کرنے آں، او آخنے جی کہ انہاں کشمیریاں چائی کندے معاوضے، تساں انہاں کی چھوڑی دیو۔ لیکن اساں اس نال نہیں تعلق کہ اساں انہاں معاوضے کندے نہیں کندے۔ ساڑا کوشش اے ہونی کہ اساں تساں کی دسیے کہ گھر سے تے ڈبی گئے، اساں نہ باقی تعلق کونی کوئی، نہ کسا کی اساں معاوضہ گھنی تے دینے اور نہ کسا کولوں اساں معاوضہ کھسنے آں۔ تے لہذا اساں ٹوٹل تساں کی دسنے آں کہ منگلا ڈیم کس طرح کسا نا گھر سا او ڈیمیج کیتا، ٹھیک ہے۔ اور اتھے رہنے سے لوگ، اس سال وی رہنے سے، تساں تکی سکنے ہو انہاں رہن سہن جس طرح ہر چیز انہاں نی پئی وی اتھے ہی ہے۔ اور بعض کوٹھیاں پر ہتھاں آلیاں جڑیاں ریڑھیاں ہونیاں جڑیاں مستریاں مزدوراں استعمال کرنے، او انہاں نے گھراں پر ڈیاں ہویاں۔ اور سب تو اک بڑی گل جڑی میں اتھے نوٹ کیتی، اساں اچھنے رہنے اتھے، کہ اتھے لوگ چوری نہیں کرنے۔ اتھے تساں تکو اے منگلا ڈیم نے جڑے پانی نی زیادہ مکان آئے ہوئے، انہاں پر سامان ٹیا وا، لوکاں نیاں کافی زیادہ چیزاں اتھے ٹیاں ہویاں جڑیاں او کھڑی نہیں سکے، اک دم پانی آیا تو او چھوڑی تے چلے گئے، لیکن او لوکاں چائیاں نہیں۔ او پھر موٹر سن تو اتھوں انہیں استعمال کرنے شروع کر دے سن۔ تے اے بڑی اچھی گل ہے کہ چوری نہیں کرنی۔ اس ٹائم تساں کی اک مسجد دسنی ہوسی، اے اک اور مسجد ہی، اے وی بالکل پانی نے اندر ڈبی وی اور کافی زیادہ ہی۔ اے تقریباً ماڑے خیال اچ جس لے پہلے پانی چڑھیا سا، اس لے ڈیمیج ہوئی گئی۔ اک اور گھر آ اتھے، اے وی پانی نے اندر ڈبا ہوا۔